أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏائي مڱان، جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏائي مڱان، ريء ٿنڀين ريء ٿوڻيين، تون ڇپر تون ڇانو، ڪڄاڙو ڪهان توکي معلوم سڀڪا. دين اسلام جي حقيقي پرچار ۽ عالم انسانيت جي هدايت لاء نازل ڪيل ڪلام الاهي جي سنڌي ترجمي ۽ تفسير جي پروگرام سئين راهه ۾ ڏيهي توڙي پرڏيهي ٻڌندڙن کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. مان آهيان اوهان جو ميزبان عاجز رحمت الله لاشاري. سوشل ميڊيا جي جديد سهولت جو فائدو وٺندي اوهان جي سماعتن تائين روحاني غذا طور ايمان جي سلامتي لاء هي حقيقي هدايت جو پيغام پهچائڻ جي ڪوشش ڪئي اٿم. بشري تقاضا موجب لفظي يا اعرابي طور زير زبر شد مد جي جيڪڏهن ڪا غلطي ٿئي ته معاف ڪندا. اسان جي سنڌ ڌرتيء جي هن مايه ناز ۽ بيباڪ عالم سلطان المفسرين حضرت علامه الحاج محمد ادريس ڏاهري طاهري بخشي قادري نقشبندي شاذلي دامت برڪاتهم العاليه جي لکيل سنڌي ترجمي ۽ تفسير احسن البيان في تفسير القرآن جو جامع پيغام اوهان تائين پهچائڻ جي ڪوشش ڪريان پيو. ان دعا سان ته الله ڪريم منهنجو ٻڌائڻ ۽ اوهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه الاهي ۾ مقبول ۽ منظور فرمائي. جي دوستو سئين راهه جي سفر ۾ اڄ سڀ کان پهرين اوهان جو توجه ڇڪرائيندس ڪلام الاهي جي حوالي سان انهي کان پوء ڪوشش ڪري اڄ پاڻ سورة الفاتحه جنهن کي پاڻ الحمد شريف چئون ٿا انهي جو صرف تعارف اڄوڪي هن سئين راهه جي سفر ۾ پيش ڪبو ان دعا سان ته الله تعالي اسان اوهان کي عقل ادراڪ شعور، فهم ۽ جو ڪجهه به ٻڌئون الله تعالي انهيء جي مٿان هميشه هميشه جي لاء عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. دوستو جيڪڏهن قرآن ڪريم عرب جي اڻ ڄاڻ، بي علم ۽ ڄٽن بدوين کي حضرت آدم عليه الصلوة والسلام ۽ ان جي اولاد لاء باعث عز و شرف بنائي سگهي ٿو ۽ اهڙن جاهلن اڻ پڙهيلن کي جيڪي الف، با، تا، ثا به پڙهي نه سگهندا هئا. علم ۽ دانش جي بزم جو صدر بڻائي سگهي ٿو ۽ ڪعبة الله شريف جي حرم ۾ 360 بتن جي پوڄا ڪرڻ واري قوم جي دل ۾ الاهي محبت ۽ معرفت جي شمع روشن ڪري سگهي ٿو ته هن هلندڙ دور ۾ اسان جي غلط تصورات جي بتن کي ٽوڙي ذرا ذري ڪري سگهي ٿو، ڇو نه ڪري سگهندو؟ دوستو اسان جو ايمان آهي ته بنا شڪ ۽ شبهي جي اسان جي انڌيري گهر کي ان جون ضيابار چمڪدار جهلڪيون روشن ڪري سگهن ٿيون. الله تعاليٰ جو قسم آهي ته اهو سڀ ڪجهه ٿي سگهي ٿو، پر ان شرط سان جو اسان ان جي هدايتن ۽ رهبريء کي قبول ڪرڻ لاء سچيء دل سان تيار هجون ۽ اسان جي زندگيء جو قافلو ان هدايت جي شاهراهه تي هلڻ شروع ڪري، جيڪا قرآن مجيد اسان لاء تجويز ڪئي آهي. اي عاجز ۽ پريشان ٿيندڙ مسلمانؤ! اڄ به قرآن ڪريم اوهان کي عظمت ۽ عزت جي بلندين ڏانهن وٺي هلي سگهي ٿو، ان شرط سان جو اوهان ان جي قيادت قبول ڪيو. اي پنهنجي بدقسمتي تي روئڻ وارا نوجوانؤ! ساري جهان ۽ پوري دنيا جي اڳواڻي ڪرڻ اوهان جو ڪم آهي، جيڪا اوهان کان گم ٿي وئي آهي. اها اوهان کي واپس ملي سگهي ٿي، جيڪڏهن اوهان لاء جدوجهد هجي. اوهان جدوجهد ڪيو ۽ تڙپ رکو. مسلمانو ياد رکو ته زندگيء جي هيء ساري هل هلان ڪمن جي تقسيم ٿي وڃڻ جي ڪري آهي. ڏسو ڪنهن جي هٿ ۾ حڪم جي واڳ آهي ته ڪو مجلس مشاورت جو رڪن آهي. ڪو تجارت ۽ صنعت کي سينگاريو اچي ته ڪو زمين جي پيٽ مان رزق جا بند ٿيل خزانا ٻاهر ڪڍي ڍير لڳايو ويٺو آهي. ڪو واعظ ۽ نصيحت جي منبر تي جلوه افروز آهي ته ڪو تعليم ۽ تدريس جي مسند کي روشني بخشيو ويٺو آهي، رونق بخشيو ويٺو آهي، منور ڪيو ويٺو آهي. ڪو فقيريء جي فڪر ۽ فنا ۾ لڳو پيو آهي. ته ڪو درويشيء جي گاديء تي تشريف فرما آهي. دوستو مگر ڪنهن به قوم کي مجموعي طور اصلاح يافته يا سڌريل تڏهن چئي سگهبو جڏهن ان جا سڀ عناصر حق جي دامن کي مضبوطيء سان وٺي ويهن ۽ پنهنجي پنهنجي عمل جي دائري ۾ قرآن مجيد جي هدايتن تي ڪاربند رهن. ۽ پنهنجي فرائض جي انجام دهيء ۾ پوري ديانتداري کان ڪم وٺندي ايترو باهمي، گهرو ۽ مستحڪم تعلق پيدا ڪن جو جيڪڏهن انهن مان ڪو هڪڙو به حق جي رستي کان ڦري ته ٻيا عناصر ان کان متاثر نه ٿين بلڪه ان کي صراط مستقيم تي آڻڻ لاء، سئين راهه تي آڻڻ لاء، سڌي واٽ تي آڻڻ لاء هڪ قوت ٿي وڃن. قرآن ڪريم هر انسان کي پنهنجي خصوصي توجه جو مستحق سمجهيو آهي ۽ پيدا ٿيندڙ خرابين جي نشاندهي ڪندي انهن جي عبرتناڪ انجام کان واقف ڪيو آهي. جي دوستو! قرآن پاڪ توجه سان پڙهجي ٿو ته ان ۾ ڪيترين بگڙيل قومن جي حالات ۽ انهن جي حسرت ڀري انجام جي متعلق ذڪر موجود آ، پر اسان انهن جو ذڪر ڪڏهن ڪونه ٿا پڙهون. ها جيڪڏهن پڙهون ٿا ته اسان انهن جي ذڪر پڙهندي هڪ لمحو به فڪر نه ٿا ڪيون. اسين اها تڪليف تمام ٿوري برداشت ڪيون ٿا جو پنهنجي عملن جو موازنو انهن برباد ٿيل قومن جي حالات سان ڪيون ۽ سوچيون ته ڪٿي اسين به انهن عملن ڪرڻ جي ڪري خدا ناخواسته ان سزا جا مستحق نه ٿيون. ڇو ته الله تعاليٰ جو مڪافات عمل وارو قانون اٽل ۽ نه بدلجندڙ آهي، جيئن سندس پاڪ فرمان شاهد آهي، ولن تجد لسنت الله تبديلا. ۽ هرگز نه لهندين، ۽ هرگز نه لهندين الله تعالي جي قانون ۾ ڪا تبديلي، بيشڪ ڪا به تبديلي ناهي اچڻي الله جي قانون ۾. اللهم صل علي سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. جي دوستو سائين راهه جو سفر مان آهيان اوهان جو ميزبان عاجز رحمت الله لاشاري طاهري احسن البيان الله تعالي جي ڪلام جو تفسير احسن البيان في تفسير القرآن انهي جو جامع پيغام اوهان تائين پهچائڻ جي ڪوشش پيو ڪريان. اوهان جو توجه شروعاتي سٽرن ۾ ڇڪرايم. دوستو هاڻي پاڻ سورة الفاتحه جنهن کي پاڻ الحمد شريف چوندا آهيون هر نماز ۾ ثنا کان پوء. پڙهندا آهيون، لازمي آ، ضروري آ. ان حوالي سان اڄ ٻڌنداسين، پڙهنداسين، سمجهنداسين ته اها سورة فاتحه جيڪا پاڻ پڙهون ٿا، ان جي حقيقت ڇا آهي، ان سورة فاتحه جي عظمت ڇا آهي، اڄ اوهان کي اها ٻڌائڻ جي ڪوشش ڪندس. صلي علي سيدنا محمد النبي الامي. دوستو سورة فاتحه هي مختصر مگر حقيقتن ۽ معنائن سان ڀريل، دلنشين، پياري ۽ جليل القدر سورت اهي. جنهن سان هن مقدس آسماني ڪتاب جي شروعات ٿي، جنهن نظر ۽ فڪر ۾ انقلاب پيدا ڪيو آ، جنهن دل ۽ روح کي نئين زندگي بخشي آهي. هن پاڪ سورت جون ڪئين قسمن جون برڪتون آهن جيڪي قلم بند ٿي نه سگهنديون. پر دوستو هن جي متعلق هتي چند ڳالهيون اوهان کي ٻڌايان ٿو. چند ڳالهيون عرض ڪرڻيون هن. سڀ کان پهرين هن سورت جا نالا ڪهڙا آهن؟ پاڻ ته صرف الحمد شريف يا سورة فاتحه ئي ٻڌون پيا، پر هن جا ٻيا نالا ڪهڙا آهن؟ انهيء کان پوء هن سورت جو شان نزول، ٽئين نمبر تي هن جون فضيلتون ڪهڙيون آهن؟ چوٿين نمبر تي ان جا مسئلا ڪهڙا آهن؟ ۽ پنجون ان جي لفظي تحقيق ۽ تفسير آهي. ڪوشش ڪنداسين ته پنهنجي مقرر وقت جي اندر جيترو ممڪن ٿي سگهيو اڄ سوره فاتحه جي عظمت ۽ ان جو تعارف اوهان کي ٻڌائڻ جي ڪوشش ڪندس. دوستو هن سورت سڳوريء جا نالا گهڻا آهن، جن مان هن جي ڀلائي ظاهر ٿئي ٿي. علامه سيوطي عليه الرحمت لکيو آ ته فإن ڪثرة الاسماء دالة علي شرف المسميٰ يعني نالن جي گهڻائي نالي رکيل شيء جي شرف تي دلالت ڪندڙ آهي. علماء ڪرام هن سورت سڳوريء جا هي نالا بيان ڪيا آهن، جيڪي اوهان کي ترتيب سان ٻڌايان ٿو. سڀ کان پهرين آهي فاتحة الڪتاب. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان روايت آ ته رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، هي ام القرآن وهي فاتحة الڪتاب وهي السبع المثاني. اها قرآن شريف جو منڍ اهي ۽ اها ڪتاب جي شروعات اهي ۽ اها ٻيو ڀيرو ورائي ورائي آندل ست آيتون آهن. جي دوستو! هن سورت پاڪ کي سورة الفاتحه ان ڪري چيو وڃي ٿو جو قرآن پاڪ ۾ تلاوت ڪرڻ وقت، نماز ۾ قرأت ڪرڻ وقت، پهريان هن سورت سان شروعات ڪئي ويندي اهي. ڪن عالمن جو چوڻ آهي ته سڀني کان اڳ ۾ اها سورت نازل ٿي اهي، ان ڪري فاتحة الڪتاب سڏي وئي. يعني وحي جي شروعات پهريان سورة اقرأ سان، پوء وحي جي رڪجڻ کان بعد يا ايها المدثر سان ٿي. ان کان بعد جڏهن باقاعده قرآن ڪريم جي نازل ٿيڻ جو سلسلو شروع ٿيو ته پهريان ئي سورة فاتحه نازل ٿي. جي دوستو! عقل به چوي ٿو ته جڏهن هر مضمون تحريري هجي يا تقريري الله تعاليٰ جي حمد سان شروع ٿيندو آهي ته الله تعاليٰ جو هي ڪلام جو پوريء دنيا لئه عام قانون آهي سو به الله تعاليٰ جي حمد سان شروع ٿيڻ گهرجي. دوستو سائين راهه جو سفر مان آهيان اوهان جو ميزبان عاجز رحمت الله لاشاري طاهري سورة الفاتحه جو پاڻ تعارف پڙهي رهيا آهيون ٻڌي رهيا آهيون سمجهي رهيا آهيون اوهان سان عرض ڪري رهيو آهيان تفسير احسن البيان في تفسير القرآن منجهان ته دوستو شروعاتي فاتحة الڪتاب کي اوهان ٻڌو هاڻي نمبر ٻيو فاتحة القرآن قرآن جو منڍ لوح محفوظ ۾ به اها پهرين سورت آهي تنهن ڪري ان لئه اهو نالو نهايت موزون آهي. نمبر ٽيون، ام الڪتاب، ڪتاب جو منڍ. اهو نالو ان جي ڪري آهي جو هيء سڀني سورتن کان اڳيان آهي. جيئن مڪي پاڪ کي ام القريٰ سڏيو ويندو آهي، ڇو ته سڀني شهرن کان اڳ ۾ آهي. پوري قرآن ڪريم جو خلاصو هن سورت ۾ آهي ۽ هيء سورت قرآن ڪريم جي سڀني حڪمن ۽ مضمونن تي شامل آهي. جي دوستو چوٿون نالو آهي ام القرآن سورة فاتحه جو يعني قرآن جو منڍ. علامه رازي عليه الرحمت لکيو آ ته هن سورت کي ام القرآن چوڻ جا ڪجهه سبب آهن. اهي سبب ٻڌائي ٿو ته ام چئبو آهي اصل کي ۽ قرآن ڪريم ۾ مقصد آهي جيئن ڳالهين کي ثابت ڪرڻ. الٰهيات، قيامت، نبوت، تقدير جو ثبوت. الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم ۾ الٰهيات جو ذڪر آهي. مالڪ يوم الدين ۾ قيامت جو، اياڪ نعبد و اياڪ نستعين ۾ تقدير جو ثبوت آهي، ڇو ته الله تعاليٰ ئي مدد ڪري ٿو. اهدنا الصراط المستقيم کان پڇاڙيء تائين نبوت جو بيان اچي ويو، ڇو ته نعمت ڪيل ٻانهن ۾ اول نبي سڳورا آهن. ٻيو ته جيڪي به آسماني ڪتاب آهن انهن ۾ ٽن شين جو بيان آهي. پهريون زبان سان الله تعاليٰ جي ثنا ڪرڻ، ٻيو خدمت ۽ فرمانبرداريء ۾ مشغول رهڻ، ٽيون مڪاشفي ۽ مشاهدي جي طلب. پوء الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين ۾ ثنا آهي. اياڪ نعبد و اياڪ نستعين ۾ خدمت ۽ تابعداري آهي، مگر اياڪ نعبد ۾ عبوديه لاء جدوجهد جو بيان آهي ۽ ان جي حاصل ڪرڻ کان عاجزي ۽ مسڪيني ڏيکارڻ لاء الله تعاليٰ کان مدد طلب ڪرڻ جو ذڪر. واياک نستعين ۾ آهي ۽ اهدنا الصراط المستقيم کان آخر تائين مڪاشفي ۽ مشاهدي جي طلب آهي. سلم اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلى آله وصحبه وسلم. جي دوستو اسان جڏهن سوره فاتحه جي تعارف کي ان جي سڃاڻ کي انهي جي ڄاڻ کي پڙهون ٿا ته هن سورت ۾ ست آيتون آهن ۽ جهنم جا دروازا به ست آهن. جيڪو هن کي گهڻو پڙهندو ان لاء جهنم جا ست ئي دروازا بند رهندا. جي دوستو پنجون نالو آهي القرآن العظيم سورة فاتحه جو يعني وڏو قرآن. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته حضور صلي الله عليه واٰله وسلم جن فرمايو ته ام القرآن وهي السبع المثاني وهي القرآن العظيم يعني هيء سورت قرآن ڪريم جو منڍ ۽ ورائي نازل ڪيل ست آيتون ۽ اها ئي قرآن عظيم آهي. هن سورت لاء اهو لقب قرآن ڪريم ۾ به آيل آهي، جيئن الله تعاليٰ جو فرمان آهي، وَلَقَدْ آتَيْنَاڪَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ البته تحقيق ڏنيون اسان توکي ست آيتون، ورائي نازل ڪيل ۽ وڏو قرآن. جي دوستو سائين راهه جو سفر سوره فاتحه جو تعارف اوهان کي ڪرايان پيو. ڇهون نالو آهي سبع المثاني يعني ست ورائي نازل ڪيل. هن سورت سڳوريء ۾ ست آيتون آهن، جنهن جي ڪري کيس سبع، ست، چيو ويندو آهي. مثانيء لاء ٽي وجهه بيان ڪيا ٿا وڃن. سلم اللهم صل علي. هڪ ته اهو لفظ ثنا کان ورتل آهي، يعني هن سورت ۾ الله تعاليٰ جي ثنا ۽ تعريف اهڙي ڪيل آهي، جنهن جو مثال ملڻ مشڪل آهي. ٻيو ته الثنيه کان ورتل آهي ۽ استثناء جي معنيٰ ۾ آهي، ڇو ته الله تعاليٰ هيء ڀلاري سورت ڏئي هن امت کي باقي امتن کان خاص ۽ مستثنيٰ ڪيو آهي. ٽيون، ٻيڻائيء ۽ تڪرار جي معنيٰ ۾ ورتل آهي، ڇو ته هيء ئي سورت اهي، جيڪا نماز ۾ وري وري پڙهي وڃي ٿي. جي دوستو سورة الفاتحه جو ستون نالو آهي الوافيه يعني پوري. علامه زمخشري لکيو آهي ته هي سورت ساري قرآن جي معنيٰ تي مشتمل آهي ان ڪري الوافيه سڏي ٿي وڃي. ٻيو ته نماز ۾ به سڄي پڙهي ويندي آهي. اڌ هڪ رڪعت ۾ اڌ ٻي رڪعت ۾ ڪري نه پڙهي ويندي آ. الوافيه، هي نالو حضرت سفيان بن عيينه رضي الله تعالٰي عنه کان نقل ڪيل آهي. وسلم. جي دوستو سورة الفاتحه جو اٺون نالو الڪنز يعني خزانو. حضرت ابو امامه رضي الله تعالٰي عنه فرمايو آهي ته. سورة فاتحه، آيت الڪرسي، سورة بقره جي پڇاڙي ۽ سورة ڪوثر چارئي عرش جي خزاني مان لٿيون آهن. هن جو نائون نالو آهي الڪافيه، ڪافي ٿيندڙ. هيء سورت ٻي سورت يا دعا جي عيوض ڪافي ٿي سگهي ٿي، مگر هن جي عيوض ٻي ڪا به سورت ڪافي نٿي ٿي سگهي. حضرت عباده. بن الصامت رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، ام القرآن عوض عن غيرها وليس غيرها عوضا عنها يعني سورة فاتحه ٻيء سورت جو عوض ٿي سگهي ٿي ۽ ان جو غير ان جو عوض ناهي. جڏهن هر صورت جو عيوض ٿي سگهي ٿي ته پوء ان جي بدلي ۾ به ڪافي ٿي سگهي ٿي. جي دوستو سورة الفاتحه جو ڏهون نالو الاساس معني بنياد. ڇو ته هي قرآن جي پهرين سورت ۽ منڍ آهي. هن ۾. به ٻه ٽي وجه آهن. قرآن ڪريم جي پهرين سورت اهي ان جي ڪري اساس اهي. ٻيو ته قرآن پاڪ جي وڏي شرف وارن مضمونن تي شامل اهي ۽ اهو اساس اهي، بنياد اهي. نمبر ٽيون ايمان کان پوء عبادتن ۾ وڏي شرف واري نماز اهي ۽ ان ۾. هيء داخل آهي. جي دوستو سورة الفاتحه جو يارهون نالو آهي النور. النور جي معنيٰ آهي روشني. هيء سورت اهڙي روشني آهي جنهن سان ٻانهو الله تعاليٰ ڏي متوجه ٿئي ۽ ان جو حمد، ثنا ۽ وڏائي بيان ڪري، قيامت جو اقرار ڪري ۽ پنهنجي عاجزي ۽ محتاجي آڏو رکي بندگي ڪري ۽ ان کان صحيح راهه جي رهنمائي طلب ڪري. تنهنڪري هيء نالو هن لئه مناسب ۽ موزون اهي. حضرت ابن عباس رضي الله تعالٰي عنهما کان روايت اهي ته رسول الله صلي الله عليه واٰله وسلم جن جي خدمت ۾ جبرائيل عليه السلام ويٺو هو ته مٿان آواز ٻڌي مٿي نهاري عرض ڪيائين ته آسمان جو هي دروازو کليو آهي جو اڳ ۾ ڪڏهن به نه کليو هو. پوء ان مان هڪڙو ملائڪ لٿو ۽ جبرائيل عرض ڪيو ته هي ملڪ اڄ پهريون ڀيرو لٿو آهي. هن کان اڳ ڪڏهن به زمين تي نه لٿو آهي. پوء ان ملڪ اچي، فرشتي اچي،. ملائڪ اچي حضور پاڪ صلّي اللّٰه تعالٰي عليه واٰله وسلّم جن تي سلام ورائي مبارڪ ڏني ته اوهان کي ٻه نور مليا آهن، سورة فاتحه ۽ سورة بقره جون پويون آيتون، آمن الرسول کان وٺي ڪري آخر تائين، جيڪي توکان اڳ ۾ ڪنهن به نبيء کي نه مليون. ته دوستو هن روايت ۾ به هن سورت سڳوريء کي نور سڏيو ويو آهي. نور جنهن جي معنيٰ آهي روشني. هونء ته سڄو قرآن ڪريم نور آهي، روشني آهي، پر سورة فاتحه جو نالو ئي نور آهي. جي دوستو! دين اسلام جي حقيقي پرچار ۽ عالم انسانيت جي هدايت لاء نازل ڪيل ڪلام الاهي جي سنڌي ترجمي ۽ تفسير جي پروگرام سئين راهه ۾ عاجز رحمت الله لاشاري طاهري اوهان جو ميزبان ۽ پروگرام پيشڪار اڄ اوهان کي سوره فاتحه جو تعارف پيو ڪرايان. سوره فاتحه جو ٻارهون نالو سورة الحمد ڇو ته هن جو پهريون لفظ الحمد آهي انهيء جي ڪري به سورة الحمد سڏيو ويندو آهي ۽ تيرهون نالو آهي سورة الشڪر ڇو ته هن سورت ۾ الله تعاليٰ جي حمد ۽ شڪر جو ذڪر ۽ تعليم آهي ۽ الله جي فضل ۽ ڪرم ۽ احسان جو ذڪر آهي. چوڏهون نالو آهي سورة الرقيه. دوستو رقيه جي معنيٰ آهي ڦيڻو. هن سورت کي پڙهي بيمار تي ڦيڻو وجهبو آهي. ان جي ڪري هن کي سورة الرقيه يعني ڦيڻي واري سورت به سڏيو ويندو آهي. حضرت ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته اسان کي رسول الله صلي الله عليه واٰله وسلم جن هڪ جماعت ۾ موڪليو جنهن ۾ 30 سوار هئا. سفر ڪندي اسان عربن جي هڪ قوم ۾ لٿاسون ۽ انهن کان مهمانيء جي طلب ڪئيسون مگر هنن انڪار ڪيو. پوء سندن هڪ سردار کي وڇونء ڏنگيو، ڀٽونء ڏنگ هنيو، اسان کي چيائون. ته اوهان مان ڪو ڦيڻي وجهڻ وارو آهي؟ صحابي ٿو فرمائي، مون چيو ته آئون آهيان، مگر اوهان اسان سان سٺو نه هليا آهيو، مان ڦيڻو نه رکندس، تان جو اوهان اسان کي ڪجهه ڏيو. انهن چيو ته اسين اوهان کي 30 ٻڪريون ڏينداسون. پوء مون ان تي ست ڀيرا الحمد پڙهيو ۽ اهو چڱو ڀلو ٿي پيو. انهي ڀٽونء ان وڇونء جو جيڪو زهر هو، ڏنگ هو، سور هو، درد هو، اهو ان کي ڇڏي ويو. جڏهن انهن کان اهي 30 ٻڪريون ورتيون سين ته دل ۾ خيال آيو ته رسول الله صلي الله عليه واٰله وسلم جن کان پڇڻ کان سواء انهن کي استعمال نه ڪيو ويندو، پوء پاڻ کي روڪيوسون تان جو رسول الله صلي الله عليه واٰله وسلم جن جي خدمت ۾ آياسون ۽ اها ڳالهه عرض ڪئي سون، پاڻ فرمايائون ته ڇا توهان کي خبر ناهي ته اها سورت ڦيڻو آهي، اهي مليل ٻڪريون پاڻ ۾ ورهايو ۽ ها دوستو منهنجي آقا ائين به فرمايو ته منهنجو به ان ۾ حصو رکو. مخدوم محمد هاشم ٺٽوي عليه رحمت هن روايت کي آڻي بعد ۾ لکيو آ ته هن ڀلي حديث مان اهو مسئلو به ثابت ٿيو ته ڦيڻي جي بدلي ۾ ڪجهه ملي ته وٺڻ جائز آهي بلڪه گهري ڪا شيء وٺي ته به جائز آهي اهو صحابه جي معمول ۾ آهي ته دعا، تعويذ، ڌاڳو ڦيڻو ڪرڻ جي لاء اوهان کي ڪجهه ملي ٿو ته اهو نذرانو آهي، گهري وٺو ٿا تڏهن به ناجائز ناهي. دوستو هن حديث مان ثابت ٿيو ته ڦيڻو رکڻ جائز آهي ۽ ان جو عيوض وٺڻ به جائز آهي مگر اهڙا الفاظ جن جي معنيٰ سمجهه ۾ نه اچي يا ڪفر وارا الفاظ هجن ته انهن سان ڦيڻو رکڻ جائز ناهي. سورة الفاتحه الحمد شريف جي اوهان کي سڃاڻپ پيو ڪرايان، تعارف پيو ڪرايان ته سورة فاتحه جو پندرهون نالو آهي سورة الشفا، شفا واري سورت. حضرت عبدالله بن جابر رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته رسول الله صلي الله عليه واٰله وسلم جن ان کي فرمايو ته توکي ڀلي سورت نه ٻڌايان جيڪا قرآن ۾ نازل ٿي آهي؟ مون عرض ڪيو ته هائو اي الله جا رسول صلّي اللّٰه عليه وسلّم، پاڻ فرمايائون ته فاتحة الڪتاب، پوء مان ڀانيان ٿو ته پاڻ ائين به فرمايائون ته ان ۾ هر بيماريء کان شفا آهي. علامه رازي عليه الرحمت هڪ روايت آندي آهي ته حضرت ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه فرمايو ته فاتحة الڪتاب شفاء من ڪل سم. سوره فاتحه هر زهر کان شفا آهي. جي دوستو سوره فاتحه جو سورهون نالو سورة الشافيه، شفا ڏيندڙ سورت، ڇو جو منجهس شفا آهي، بهترين ڦيڻو آهي، رب العالمين جو ڪلام آهي ۽ سترهون نالو آهي سورة الصلوة. يعني نماز واري سورت، ڇو جو نماز جي رڪعتن ۾ ورائي ورائي پڙهي ويندي آهي ۽ ارڙهون نالو آهي الصلوة يعني نماز. حديث پاڪ ۾ هن جو نالو الصلوة به آيل آهي جيئن صحيح مسلم شريف ۾ ڊگهي قدسي حديث آيل آهي ته الله تعالي فرمايو، قسمت الصلوة بيني وبين عبدي نصفين ولعبدي ما سأل مون نماز کي پنهنجي ۽ ٻانهي جي وچ ۾ ٻه اڌ ڪري ورهايو آهي ۽ منهنجي ٻانهي لئه اهو آهي جيڪي گهريائين ان کان پوء الحمد جي ورهائڻ جو ذڪر آهي جنهن مان ثابت آهي ته الصلوة مان مراد الحمد شريف آهي. دوستو اڻويهون نالو سورة فاتحه جو سورة الدعاء دعا جي سورت، ڇو ته هن ۾ اها بي مثل ۽ جامع دعا آهي، جا دين ۽ دنيا کي شامل آهي ۽ ٻنهي جهانن جي ڀلاين گهرڻ لاء ڪافي آهي. ۽ ويهون نالو سورة فاتحه جو سورة السؤال يعني گهرڻ واري سورت، ڇو ته ان ۾ ٻانهو الله تعاليٰ کان رهنمائي جو سوال ڪري ٿو، اهدنا الصراط المستقيم، او منهنجا مولا مون کي سڌي رستي تي هلاء، سڌي واٽ ڏيکار، سنئون رستو ڏيکار، سئين راهه ڏيکار يا هلاء. بهرحال ايڪيهون نالو آهي سورة تعليم المسئله، سوال ڪرڻ جو طريقو سيکارڻ واري سورت، ڇو ته هن ۾ سوال ڪرڻ جا آداب بيان ٿيل آهن. پهريان ئي الله تعاليٰ جي نالي سان شروع ڪري سندس حمد، ثنا ۽ وڏائي بيان ڪري ۽ پنهنجي عاجزي ظاهر ڪري هڪ الله تعاليٰ کان سواء سوال ڪرڻ جو. طريقو سيکاريل آهي ته اوهين رب ڪائنات عزّ وجل پنهنجي خالق، پنهنجي مالڪ کان ڪيئن سوال ڪيو، ڪيئن گهرو. انهيء کان پوء ٻاويهون نالو آهي سورة المناجات، لڪل گفتو ڪرڻ واري سورت. جي دوستو ٻانهو رب سان مناجات ڪندي چوي ٿو، اياڪ نعبد و اياڪ نستعين. حديث پاڪ ۾ آهي، اذا ڪان احدڪم في الصلوة فانه يناجي ربه جنهن وقت اوهان مان هڪڙو نماز ۾ آهي ته اهو الله تعالي سان لڪل گفتگو ٿو ڪري، ڳجهه ۾، راز ۾ خدا سان ڪلام ٿو ڪري، خدا سان ڳالهائي ٿو، التجا ٿو ڪري، مناجات ٿو ڪري، ڪچهري ٿو ڪري. دوستو ٽيويهون نالو سورة فاتحه جو آهي سورة التفويض سڀ ڪم الله جي حوالي ڪرڻ واري سورت ڇو ته هن ۾ ٻانهو الله تعالي کان مدد طلب ڪري ٿو وَإِيَّاڪَ نَسْتَعِينُ ته دوستو هي هئا هن ڀلاري سورت جا نالا. جيڪي اوهان تائين، اوهان جي سماعتن تائين پروگرام سئين راهه جي سفر ۾ پهچايا، شال الله تبارڪ و تعالي اسان سڀني مسلمانن کي هن سورت سڳوري جي فيض ۽ برڪت سان مالا مال ڪري ۽ هي ڄاڻ ڏيندڙ اسان جي مفسر قرآن سلطان المفسرين عالم باعمل حضرت علامه الحاج مولانا محمد ادريس ڏاهري، طاهري، بخشي، قادري، مدني، شاذلي الله تعالي کين عزت ۾ آبرو ۾ عمر ۾ ٻچن ۾ دين ۾ دنيا ۾ ترقي عطا فرمائي جن اسان ۽ اوهان کي ههڙي ناياب ڄاڻ سولي سنڌيء ۾ ڏني. جي دوستو سوره فاتحه جي حوالي سان اڄ پاڻ سئين راهه جي سفر ۾ ذڪر ڪريون پيا. پروگرام آهي سئين راهه. مان آهيان اوهان جو ميزبان ۽ پروگرام پيشڪار عاجز رحمت الله لاشاري طاهري. ته دوستو يقينن اسان ۽ اوهان الله عزّوجلّ جي پاڪ ڪلام مقدس کي سمجهڻ جي ڪوشش ڪريون پيا، انهي کي پڙهڻ جي ڪوشش ڪريون پيا ۽ اڄ اوهان سان سوره فاتحه جي حوالي سان ذڪر ڪري رهيو آهيان، سوره فاتحه جو اوهان کي تعارف ٻڌائي رهيو آهيان ته هن پل ڪجهه لمحن جي لاء، ڪجهه گهڙين جي لئه الله تبارڪ و تعالي جل شانه، امن واله، عز برهانه، تقدس شانه جي پاڪ محبوب صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي عظمت ۽ ان آقا محبوب مديني واري سائينء جو شان ٻڌون ٿا، پيرن جي پير حضرت. خواجه محمد عبدالغفار المعروف پير مٺا رحمة الله عليه نقشبندي سلسلي جا سالار اعظم، سندن شاعري محترم مظهر جي آواز ۾. لائي دلبر دل وچ ديري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري لائي دلبر دل وچ ڊيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري اها دل ہے محراب مصليٰ اها دل ہے طور تجليٰ اها دل ہے محراب مصليٰ اها دل ہے طور تجليٰ اها دل ہے عرش معليٰ اها دل ہے عرش معليٰ اها دل ہے عرش معليٰ هن دلبر اصلئون نيڙي ها لائي دلبر دل وچ ڊيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري ها لائي دلبر دل وچ ديري ايهه دل وچ نور عياني ايهه دل وچ مڪتب قرآني او ايهه دل وچ دل وچ دل وچ نور عياني ايهه دل وچ مڪتب قرآني ايهه دل وچ جملي جهاني ايهه دل وچ جملي جهاني پر هون بخت ڀليري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري ها لائي دلبر دل وچ ڊيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري تيڏي ڏيکڻ دي وچ ڦيري. ست مسئلي علم مسائل ست حجتان عقل دلائل ست مسئلي علم مسائل ست حجتان عقل دلائل ست نحوي فعل تے فاعل او ست نحوي فعل تے فاعل ست نحوي فعل تے فاعل ست ڪوڙي جهڳڙي جهيڙي ها لائي دلبر دل وچ ڊيري تيڏي ڏيکڻ. ڦيري. بنا خالق دي ٻيا ڪوڙي، او ٻيا خاڪ مٽي لب ڌوڙي. او بنا خالق the ها خالق the, بنا مالڪ the ٻيا ڪوڙي، ٻيا خاڪ مٽي لب ڌوڙي. اها دنيا سڀ سنگ چوڙي، اها دنيا سڀ سنگ چوڙي. رهه هر دم يار پريڙي، ها لائي دلبر دل وچ ڊيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري، ها لائي دلبر دل وچ ڊيري. ٿئي ڪملي دل سياڻي، حق ٻاجهون غير نه ڄاڻي. ٿئي ڪملي دل سياڻي، حق ٻاجهون غير نه ڄاڻي. اها ڪل هي ڪوڙ ڪهاڻي، اها ڪل هي ڪوڙ ڪهاڻي. بس هڪ the سڪ ئي ڍيري، بس هڪ the سڪ ئي ڍيري. ها لائي دلبر دل وچ ديري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري. ها لائي دلبر دل وچ ڊيري. او دل خواجه حضرت محمد عبدالغفار سليم، او ڏتي پير فضل تعليم. او دل حضرت پير مٺا اي سليم، او ڏتي پير فضل تعليم. اها رهبر the تفهيم، اها رهبر the تفهيم. رهي هر دم ديد بسيري، ها لائي دلبر دل وچ ڊيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري. ها لائي دلبر دل وچ ڊيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري، تيڏي ڏيکڻ the وچ ڦيري. سبحان الله سبحان الله سبحان الله لائي دلبر دل وچ ڊيري تيڏي ڏيکڻ the وچ ڦيري. حضرت خواجه خواجگان قيوم زمان حضرت خواجه محمد عبدالغفار المعروف پير مٺا رحمة الله عليه جن جو لکيل تمام بهترين شانائتو ڪلام، شانائتي شاعري، بهترين تخيل ۽ آواز هو محترم جناب مظهر علي خاصخيلي طاهري صاحب جن جو. جي دوستو دين اسلام جي حقيقي پرچار ۽ عالم انسانيت جي هدايت لاء نازل ڪيل ڪلام الاهي جي سنڌي ترجمي ۽ تفسير جي پروگرام سئين راهه ۾ مان آهيان اوهان جو ميزبان ۽ پيشڪار عاجز رحمت الله لاشاري طاهري احسن البيان في تفسير القرآن جو جامع پيغام اوهان تائين پهچائڻ جي ڪوشش ڪريان پيو. بشري تقاضا موجب لفظي يا اعرابي طور ڪنهن به قسم جي ڪا غلطي ٿئي ته معذرت خواه آهيان. دوستو سورة الفاتحه جو تعارف. تعارفي 23 نالا اوهان ٻڌي چڪا آهيو. انهن جي معنيٰ ۽ مفهوم کي سماعت ڪري چڪا آهيو. هاڻي اوهان کي سورة الفاتحه جو شان نزول ٻڌايان پيو. مشهور قول ۽ جمهور جي چوڻ مطابق هي سورت مڪي مڪرمه ۾ نازل ٿي آهي. ڪن جو قول آهي ته مديني منوره ۾ نازل ٿي آهي. مگر صحيح قول پهريون آهي. حضرت علامه مخدوم محمد هاشم ٺٽوي عليه الرحمت تفسير بحر معاج جي حوالي سان لکيو آهي ته هڪ ڏينهن حضور صلي الله عليه واٰله وسلم جن مڪي پاڪ جي ٻاهران لنگهيا ته ڏٺائون ته ڪافرن جا ست قافلا پهتا جن تي ڪيترن قسمن جو سامان سون، چاندي، زيور، لباس ۽ سينگار جو سامان لڏيل هو. پاڻ خيال فرمايائون ته ڪافرن کي هيترو مال ۽ ملڪيت اهي ۽ اصحاب سڳورا رضوان الله تعالٰي عليهم اجمعين مسڪين ۽ غريب بکن، ڏکن ۽ مسڪيني حال ۾ رهن ٿا، جن کي ڍڪڻ جو ڪپڙو به پورو ناهي. جيڪڏهن اهي قافلا انهن کي هجن ها ته ڏاڍو ڀلو ٿئي ها. تڏهن الله تعاليٰ سورة فاتحه نازل ڪئي ۽ ارشاد فرمايو ته اي پيارا محبوب، اي پيارا حبيب ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم! اسان توکي جيڪي فاتحه واريون ست آيتون ڏنيون آهن، سي انهن ستن قافلن کان وڌيڪ ڀليون آهن. جيڪي انهن آيتن کي محبت سان پڙهندا ته انهن کي دنيا جي برڪتن سان گڏ آخرت جا وڏا درجا ۽ ثواب ملندا. سبحان الله سبحان الله ڇا ته عظمت آهي. اللهم صل علي سيدنا محمد النبي الأمي وعلي آله وصحبه وسلم. جي دوستو سورة الفاتحه جو تعارف ڪرايم شان نزول کان پوء هاڻي هن سورت سڳوري جون فضيلتون حضرت ابو سعيد رضي الله تعالٰي عنه کان روايت اهي. ته آئون نماز پڙهي رهيو هوس ته رسول الله صلي الله عليه واٰله وسلم جن مون کي سڏ ڪيو. مون نماز ۾ مشغول هجڻ جي ڪري جواب نه ڏنو. پاڻ فرمايائون ته الله تعاليٰ جو حڪم آهي ته جنهن مهل الله يا ان جو رسول صلي الله عليه وسلم اوهان کي سڏي ته جواب ڏيندا ڪريو. پوء پاڻ فرمايائون ته مسجد مان نڪرڻ کان اڳ توکي اهڙي سورت سيکاريندس جيڪا ساري قرآن ۾ وڏي شان واري آهي. پوء پاڻ مون کي هٿ سان وٺي هليا. جڏهن مسجد مان نڪرڻ وارا ٿياسين مون عرض ڪيو ته اي الله تعاليٰ جا رسول صلّي اللّٰه عليه وسلّم فداک ابي و امي، او منهنجا محبوب اوهان فرمايو هو ته مان توکي قرآن جي وڏي ۾ وڏي سورت سيکاريندس. پاڻ فرمايائون ته الحمد لله رب العالمين اها سبع مثاني ۽ وڏو قرآن آهي جيڪو مون کي ڏنو ويو آهي. ته دوستو احمد، بخاريء، دارميء، نسائيء وغيره هي روايت آندي آهي. حضرت ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه کان مرفوعا روايت آهي ته ما انزل الله في التوراة ولا في الانجيل مثل ام القرآن وهي السبع المثاني يعني الله تعالٰي تورات ۽ انجيل ۾ فاتحه جهڙي سورت نازل نه ڪئي آهي ۽ اها ست ورائي ورائي پڙهيل آيتون آهي. حضرت عبدالله بن جابر رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته قرآن ۾ ڀلي سورت الحمد لله رب العالمين آهي. حضرت انس رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته قرآن ۾ افضل سورت الحمد لله رب العالمين آهي. حضرت ابن عباس رضي الله تعالٰي عنهما کان روايت آهي ته فاتحة الڪتاب تعدل بثلثي القرآن، سورة فاتحه قرآن جي ٻن ٽهاين جي برابر آهي. حضرت. حذيفه بن اليمان رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته حضور صلي الله تعالٰي عليه واٰله وسلم جن فرمايو ته الله تعالٰي ڪنهن قوم تي عذاب موڪلڻ جو ارادو فرمائيندو آهي پوء انهن مان ڪو ڇوڪرو مڪتب ۾ الحمد لله رب العالمين پڙهندو آهي ته اهو ٻڌي الله تعاليٰ انهن تان 40 سال عذاب کڻائي ڇڏيندو آهي. اللهم صل علي سيدنا محمد النبي الامي وعلي آله وصحبه وسلم. دوستو هن روايت کان پوء علامه رازي لکيو آهي ته الله تعالي آسمان کان صحيفن سميت 104 ڪتاب نازل ڪيا. 104 ڪتاب نازل ڪيا هئا انهن مان 100 جو علم الله تعالي چئن ڪتابن تورات، انجيل، زبور ۽ قرآن ۾ آندو آهي ۽ تورات ۽ انجيل ۽ زبور وارو علم وري رب ڪائنات قرآن ۾ آندو آهي ۽ سڄي قرآن ڪريم جو علم فاتحه سڳوري ۾ آندو آهي. هن کان پوء لکيو اٿس ته هن سورت ۾ ست اکر ناهن، هڪ سي، ٻيو جيم، ٽيون خي، چوٿون زي، پنجون شين، ڇهون زوء، زوء، ستون في ۽ ان جو سبب اهو آهي جو هي ست ئي اکر عذاب لاء ايندا آهن يعني ث، جيم، خ، ز، شين، ظ ۽ ف. اهي اکر ث، سي، سنڌيء ۾ پاڻ سي ثواب پڙهندا آهيون. ث مان مراد صبور آهي، معنيٰ هلاڪت. الله تعاليٰ فرمايو آهي، لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا ڪثيرا. جيم دوستو جهنم جو پهريون اکر آهي، جيئن الله تعاليٰ فرمايو آهي، وان جهنم لموعدهم اجمعين. خي، خزي معنيٰ سواري جو پهريون اکر آهي، جيئن الله تعاليٰ فرمايو آهي، ان الخزي اليوم والسوء علي الڪافرين. زي، زفير جو پهريون اکر آهي. شين، شهيقن جو پهريون اکر آهي. جيئن الله تعاليٰ قرآن ڪريم ۾ فرمايو آهي، لهم فيها زفير وشهيق. زي، زقوم جو پهريون اکر آهي. جيئن قرآن ڪريم ۾ آهي، ان شجرة الزقوم طعام الاثيم. شين، شڪاوت جو پهريون اکر آهي. جيئن الله تبارڪ و تعاليٰ فرمايو آهي، فاما الذين شقوا ففي النار. زوء، جهنم جي دونهين ڏي اشارو آهي، جيئن قرآن ڪريم ۾ آهي، انطلقوا الي ظل ذي ثلاث شعب لا ظليل ولا يغني من اللهب. في، فراق ڏي اشارو آهي، جيئن فرمان رباني آهي، يومئذ يتفرقون. دوستو حضرت علي المرتضيٰ شير خدا ڪرم الله وجهه الڪريم کان سورة فاتحه جي باري ۾ پڇيو ويو. پاڻ فرمايائين ته اسان کي الله تعاليٰ جي نبي صلي الله عليه واٰله وسلم جن حديث ٻڌائي. هن جي چوڻ جي وقت حضرت علي رضي الله تعاليٰ عنه جي چهري جو رنگ ڦري ويو. ۽ نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي ذڪر جي ڪري ورائي ورائي چوندو رهيو ته حضور صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو آهي ته انها نزلت من ڪنز تحت العرش اها عرش جي هيٺان خزاني مان نازل ٿي آهي. دوستو علامه شوڪاني ابو نعيم ۽ ديلمي جي حوالي سان حضرت ابو درداء رضي الله تعالٰي عنه کان روايت آندي آهي. ته رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، سورة فاتحه هر ان شيء لئه ڪافي ٿي سگهي ٿي، جنهن لئه باقي قرآن پاڪ مان ڪا شيء ڪافي نه ٿي ٿي سگهي. ۽ جيڪڏهن سورة فاتحه ساهميء جي هڪ پڙ ۾ ۽ باقي قرآن ٻئي پڙ ۾ وجهي ڇڏجي ته سورة فاتحه باقي قرآن ڪريم کان ست ڀيرا ڳري ٿي ويندي. حضرت انس رضي الله تعالٰي عنه کان روايت آهي، رسول الله صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، جڏهن بستري تي پاسو رکي ۽ سورة فاتحه ۽ قل هو الله پڙهي ته موت کان سوا هر شيء کان امن وارو ٿي چڪين. ته دوستو ان حديث مان اسان کي هڪڙو سبق مليو ته پاڻ جنهن وقت سمهون ٿا، آرام ڪيون ٿا ته سورة فاتحه ۽ سورة اخلاص، قل هو الله شريف، پڙهڻ کپي، ڇو ته منهنجي آقا فرمايو آهي ته موت کان سوا هر شيء اوهان کي امن امان ڏئي ٿي. جي دوستو هاڻي سورة فاتحه جو تعارف اوهان کي ڪرايوسين، شان نزول ان جون فضيلتون اوهان ٻڌيون، هاڻي هن سورت جي بابت ڪجهه مسئلا آهن، جيڪي پروگرام جي آخر ۾ اوهان کي ٻڌايان پيو. هر نماز ۾ ان جو پڙهڻ واجب آهي. فرض نماز جي پهرين ٻن رڪعتن ۾ ۽ ٻين نمازن جي سڀني رڪعتن ۾. نمبر ٻيو، امام جي پويان مقتدي، جماعتي، سورة فاتحه نه پڙهندو، جيئن قرآن ڪريم ۾ آهي، واذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا يعني جنهن وقت قرآن پڙهيو وڃي ته پوء ڪن ڏئي ٻڌو ۽ چپ ڪيو. حديث پاڪ ۾ آهي، اذا قرئ الامام فانصتوا جنهن وقت امام قرائت ڪري ته پوء چپ ڪيو. دوستو امام جي قرائت مقتدي جي قرائت آهي. حضرت علي ۽ حضرت عبدالله بن مسعود تقريباً 80 اصحابن سڳورن رضي الله تعالٰي عنهم کان روايت ڪئي آهي ته اهي امام جي پويان فاتحه پڙهڻ کان منع ڪندا هئا. وڌيڪ حديث جي تحقيق طحاوي شريف، موطا امام مالڪ وغيره ۾ اوهان پڙهي سگهو ٿا. انهن حديثن ۾ آيل آهي. ته لا صلاة الا بفاتحة الڪتاب، سو ان ۾ اهو ناهي ته هر نمازي جماعت ۾ بيٺل به جدا جدا پڙهي، بلڪه مراد آهي ته نماز فاتحه کان سواء ناهي. جڏهن امام فاتحه پڙهي ته اها نماز سڀني لاء فاتحه واري ٿي، فاتحه کان خالي نه ٿي. ٻيو ته حديث ۾ آهي ته فاتحه پڙهو ۽ آيت شريف ۾ آهي ته قرآن چپ ڪري ٻڌو. ان ۾ موافقت ان طرح ٿيندي ته اڪيلو نماز پڙهڻ وارو سورة فاتحه پڙهي ۽ امام به پڙهي پر جماعت ٻڌي. پوء جڏهن وڏي آواز سان پڙهڻ واري نماز بنا فاتحه ٿي ويندي ته وڏي آواز سان نه پڙهڻ واري پڻ ٿي ويندي. اهڙي طرح حضرت جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته نبي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم جن فرمايو، من ڪان له امام فقرأة الامام له قرأة جنهن جو نماز پڙهڻ ۾ امام آهي ته پوء امام جي قرأت ان جي قرأت آهي. هن حديث مبارڪ جي مٿان جامع ازهر شريف جي مظهور محقق حاشيي ۾ لکيو آهي ته اها حديث امام محمد پنهنجي موطا ۾ حضرت امام ابو حنيفه رحمة الله عليه کان ۽ ان موسيٰ بن ابي عائشه کان پڇاڙي سند تائين هنن لفظن سان آندي آهي ته من صلي خلف الامام فان قرأة الامام له قرأة يعني جنهن امام جي پويان نماز پڙهي پوء بيشڪ امام جي قرأت ان جي قرأت آهي. محمد بن منيع ۽ ابن الحمام فرمايو آهي. ته هيء اسناد امام بخاري ۽ مسلم جي شرطن تي صحيح آهي. ان ساڳيء سند لاء ابو دائود شريف جي شارح به لکيو آهي ته اسناده صحيح، ان جي سند صحيح آهي. مفتي رشيد احمد لڌيانوي احسن الفتاويٰ صفحي 106 جلد ٽئين ۾ هڪ نجو رسالو لکيو آهي. جنهن ۾ غير مقلدن کي مڪمل جواب ڏئي ثابت ڪيو اٿس ته امام جي پويان فاتحه نه پڙهي ويندي، مگر ڊيگهه جي ڊپ کان مختصر دليلن تي ڪفايت ڪئي اٿم. شال الله تعاليٰ قبول ڪري ۽ راضي ٿئي. سيدنا محمد النبي الأمي. جي دوستو دين اسلام جي حقيقي پرچار ۽ عالم انسانيت جي هدايت لاء نازل ڪيل ڪلام الاهي جي سنڌي ترجمي ۽ تفسير جي پروگرام سئين راهه ۾ مان آهيان اوهان جو ميزبان ۽ پروگرام پيشڪار عاجز رحمت الله لاشاري طاهري سوشل ميڊيا جي جديد سهولت جو فائدو وٺندي اوهان جي سماعتن تائين روحاني غذا طور ايمان جي سلامتي لاء هي حقيقي هدايت جو پيغام پهچائڻ جي ڪوشش ڪئي اٿم. بشري تقاضا موجب لفظي يا اعرابي شد مد يا ڪنهن جملي ۾ پڙهڻ ۾ ڪا غلطي ٿئي ته خدا واسطي معاف ڪندا ۽ الله ڪريم کان به معافي گهران ٿو استغفر الله تعالي ربي من ڪل ذنب واتوب اليه. دوستو اسان جي سنڌ ڌرتيء جي هن مايه ناز ۽ بيباڪ عالم سلطان المفسرين حضرت علامه الحاج محمد ادريس ڏاهري، طاهري، بخشي، قادري، مدني، نقشبندي، شاذلي، دامت برڪاتهم العاليه جي لکيل سنڌي ترجمي ۽ تفسير احسن البيان في تفسير القرآن جو جامع پيغام اوهان تائين پهچائڻ جي ڪوشش ڪريان پيو ان دعا سان ته الله ڪريم منهنجو ٻڌائڻ ۽ اوهان جو ٻڌڻ پنهنجي پاران بارگاھ الاهي ۾ قبول ۽ منظور فرمائي، جو ڪجھ ٻڌون ٿا الله ڪريم انهي جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي، آمين ثم آمين. آخر ۾ مان انهن دوستن جا نام کڻان جيڪي اڄوڪي سئين راهه جي سفر ۾ شامل رهيا، محترم شمس الدين سولنگي صاحب، محترم جوکيو نعيم احمد طاهري صاحب، محترم اختر علي اختر خاصخيلي طاهري نوابشاهه کان، هي دوست پس پرده جيڪو اسٽيٽس اسان جي فيس بڪ لائيو جي حوالي سان اسان کي ڏيندو آهي. محترم ظهور احمد صاحب، محترم ولي محمد راهمون صاحب، محترم عمران عباسي صاحب، محترم حافظ امام الدين حسيني صاحب، محترم حافظ فيض محمد لاشاري صاحب، محترم محمد عثمان صاحب، محترم مشتاق جوکيو صاحب، محترم محمد عثمان مهر صاحب، محترم عمر فاروق طاهري صاحب، محترم رزاق جي سما صاحب، محترم مير مزمل صاحب، محترم حافظ پروفيسر محمد علي سومرو صاحب، محترم غلام عباس حسنيني جعفري صاحب، محترم يونس جوکيو صاحب، محترم رحيم ڏنو مهيسر صاحب، محترم نعت خوان محمد يوسف سومرو صاحب، محترم واجد علي سهتو صاحب، محترم فاروق احمد قريشي صاحب، محترم منٺار ملاح صاحب، محترم گل محمد شورو صاحب، محترم روشن علي ساريو صاحب، محترم در محمد طاهري صاحب ڪراچي کان پنهنجي هن پروگرام ۾ شامل رهيا. محترم صاحب ڏنو سڌايو صاحب، محترم رحمت الله ڄاموٽ صاحب، محترم انجنيئر رحمت الله ساند صاحب، محترم بشير احمد تيوڻو صاحب، محترم عبدالله متوا صاحب جيڪو انڊيا ڪڇ ڀڄ واري علائقي کان پنهنجي پروگرام جي سفر ۾ شامل رهيا. ۽ بهترين ڪلاڪار بهترين پيغام ڏيندڙ الله ۽ الله جي رسول جي تعريف ڳائيندڙ ثنا خوان ۽ بهترين ڪلاڪار محترم ممتاز لاشاري صاحب ۽ محترم خالد چانڊيو صاحب اڄوڪي سئين راهه جي سفر ۾ شامل رهيا الله تعالي کين اعليٰ اجر عطا فرمائي. الله تعالي اسان ۽ اوهان کي توفيق بخشي ته جيڪو هي سئين راهه جو سفر اسان شروع ڪيو آهي الله تعالي توفيق ڏي ايتري عمر ڏي ايترو علم ادراڪ صحت عطا فرمائي ته اسين هن سئين راهه جي سفر ۾ تفسير احسن البيان کي مڪمل ڪري سگهون انهي تي پنهنجي پروگرام پيشڪار پروگرام ميزبان سئين راهه جي سفر ۾ عاجز رحمت الله لاشاري طاهري اوهان کان اجازت گهري ٿو جاري پير تاري خير الله واهي.